سيداتي أنساتي سادتي، أهلا ومرحبا بكم أينما كنتم. هذه أجواء كرة قدم حقيقية، هنا أجواء نعشقها في ملاعب كرة القدم. سعيد بصحبتكم محدثكم فارس عوض من كابينة التعليق. توقعات كبيرة ونتمنى مباراة على هذا المستوى من التوقعات. فريق ريال مدريد في مواجهة المدفعجية نادي أرسنال. مهما اختلفت الأهداف من هذه المواجهة سيبقى العنوان هو التنافس والندية داخل الملعب. نتمنى بأن نشاهد حماس كبير في أرضية الملعب. بيعدي فيها من المدافع جولي، وفرصة خطيرة والكرة في المرمى. هدف مبكر هنا لافتتاح التسجيل في هذا اللقاء. تأتي الإعادة الآن مشاهدينا وتوضح المرور بمهارة من جانب توماس مولر هنا، لكن المميز في الهدف كيفية التعامل مع ضغط الخصم قبل لعب الكرة في الشباك. أظهر قوة كبيرة في اللقطة. فرانك ريبيري وصلت إلى ديبول. مستحيل مستحيل، هدف ولا أروع، هدف في هذا التوقيت. إذا عودة للمباراة مشاهدينا الكرام، والنتيجة الآن هدفين مقابل لا شيء. أرسنال يهاجم الآن، فقدوا الكرة، كانت فرصة خطيرة جدا. جولي أمام مساحة في هذه اللحظات يجب أن تستغل، والهدف يأتي، والكرة من جديد تحرك الشباك وتوسع الفارق لثلاثة أهداف. فرصة لإرسال كرة في الشباك، تصدي لم يضع حدا للخطورة. جولي، هاري كين، كرة بينية ممتازة. بكل ثقة يتقدم الحارس للإمساك بالكرة. هاري كين، هاري كين ومحاولة الآن. يا الله على كرة في المرمى، ما هذا الأداء؟ فارق الأهداف الأربعة الآن. النتيجة ما تحتاج تعليق، عدم تكافؤ، تفوق كاسح تعكس ساحة النتائج. هذه هي إذا نهاية أحداث شوط اللقاء الأول. عودة إلى المباراة وانطلاقة الشوط الثاني. أرسنال يواجه تحدي كبير جدا الآن بعد معاناة كبيرة في الشوط الأول، فهل يعود؟ فرصة الواحد على واحد الآن، مغامرة بتدخل رائع داخل المنطقة، وهنا تحول في اللقطة. لودوفيك جولي، ينجح الضغط العالي في استعادة الكرة. الله على الحارس. الخطورة قائمة بعد هذا الإبعاد. هاري كين وفرصة هدف الآن. يا رباه، من يستطيع إيقافه الآن؟ يسجل بكل الطرق، يسجل من كل الفرص. مباراة غير عادية، أداء أسطوري، هاتريك مستحق اليوم. الله على الهداف. يتقدم بالكرة، الكرة في المرمى. يا الله على قوة هجومية خيالية ضاربة، هجوم لا يكل ولا يمل من تسجيل الأهداف. زيكو، والآن يستعيد الكرة. إيدين جيكو، خطر الكرة مع زيكو. الله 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 الله، الفارق يتقلص لكن العودة مستحيلة. من الجيد ألا يفقد الفريق الأمل مهما كان. النتيجة الآن 6-1، 5 أهداف تفصل بين الفريقين. مستحيل، الكرة في المرمى في هذه اللحظات. الله على الكرة، على إبداع، على نهاية. يا سلام على كرة في المرمى. زيكو الآن يجد الحلول بتحرك زملائه. أرسنال يفقد الكرة الآن. دقيقتين فقط ويعلن حكم المباراة. فرصة والمساحة موجودة. ما زالت الكرة خطيرة. ضربت العارضة لكن اللعب مستمر. تنطلق صافرة نهاية المباراة معلنة فوز ريال مدريد. أداء استثنائي من الفريق، تحكم كامل في أرضية الملعب، استحقوا الفوز بهذه النتيجة بعد المستوى الكبير اللي ظهروا من خلاله. أهلا بكم مشاهدينا متابعينا في كل مكان. نتمنى بأن نشاهد معا مباراة كبيرة في ظل هذه الأجواء. معكم فارس عوض للتعليق على مجريات اللقاء. على أمل بأن تلبي هذه المواجهة طموحات الجميع. فريق ريال مدريد يواجه فريق مانشستر يونايتد، وهذه هي فرصة لنستمتع بالأداء، وكذلك كل فريق عنده أهداف مختلفة من خلال هذه المواجهة. جولي، هجمة مع ريال مدريد. هدف ياتي الآن، الهدف الافتتاحي ياتي في توقيت مبكر. إذا أول أهداف هذه المباراة مشاهدينا متابعينا، النتيجة 1-0 الآن. توماس مولر بمروءة تقدم بالكرة. فرصة مستمرة. يا رب، الكرة في المرمى، الكرة تحرك الشباك، تحرك المدرجات. هاري كين، فرصة للتسديد. الكرة في المرمى. تقدم الآن بفارق 3 أهداف وأداء هجومي في منتهى القوة. يعود اللقاء من جديد بعد أن وسع ريال مدريد الفارق مرة أخرى هنا. لودوفيك جولي يخترق ولديه المساحة. فرصة ما زالت قائمة. الكرة في المرمى. هدف جديد يوسع الفارق ل4 أهداف. رباعية نظيفة، واضح أن المباراة تسير في اتجاه واحد. هذه كرة خطيرة على المرمى. الكرة تتهادى إلى الحارس بكل سهولة. هاري كين، من هاري كين بتروح للمنافس ماتيوس كونيا. ريبيري، فرصة أمام المرمى. مستحيل، مع كل هدف يسجل تشعر بأن هناك حاجة لتسجيل المزيد. متى سيتوقفون؟ ويكيريس، توماس مولر، جولي، هاري كين. هاري كين ومحاولة الآن. يا سلام على حارس المرمى، على كرة، شوف ردة الفعل، شوف ال reaction، شوف المسافة القريبة، لكن الله على حارس المرمى. تنطلق الصافرة الآن معلنة عن نهاية شوط المباراة الأول. اليونايتد يبدأ الشوط الثاني. فرانك ريبري، الآن فرصة للتسجيل. لاعب لا يتوقف ولا يرحم ولا يكتفي ولا يعرف سوى التسجيل. اليوم ينفجر ويسجل الهاتريك. انطلاقة قوية هنا مشاهدينا إلى الأمام. ماتيوس كونيا، توقع سليم في قطع هذه الكرة. مرت ساعة من عمر المباراة، دخلنا في النص. أمام مساحة في هذه اللحظات. الكرة في المرمى، يسجل الثنائية اليوم، ومن حقه أن يحتفل كيفما يشاء بما يقدم في أرضية الملعب. موسيالا، تدخل دفاعي قوي وافتكاك لهذه الكرة في المناطق الخلفية. فرصة 1 على 1 الآن. مستحيل هذا الهدف. كم أصبح العدد الآن؟ هجوم كاسح هنا في الملعب. أي أداء هجومي في هذا التوقيت. رافينيا، هاري كين، الآن لتوماس مولر. فرصة هدف في رافينيا. يا رب، الكرة في المرمى، تحرك الشباك، تحرك المدرجات. الله على اللقطة، على الكرة، على النهاية. يتقدم بالكرة باتجاه المرمى. المباراة الآن في أوقات حرجة، 5 دقائق فقط على النهاية. بيعدي فيها، بيمر، بيعدي. انتهت الحكاية هنا مع الصافرة التي تعلن خسارة مانشستر يونايتد لهذه المباراة. الآن سيكون على المدرب عمل الكثير لتغيير الوضع وتفادي تكرار هذا الانهيار الذي حصل للفريق اليوم. أهلا بكم مشاهدينا الكرام في كل مكان. أجواء مثالية هنا في هذه المباراة، صور رائعة الحقيقة في ملعب اللقاء هنا. أسعد بصحبتكم من كابينة التعليق. كلنا أمل بأن تكون هذه المباراة مثيرة وممتعة. الملكي ريال مدريد في مواجهة يوفنتوس. أتمنى بأن تكون المباراة على قدر الحدث، وأن تلبي كل الرغبات، وأن تكون بقيمة ومكانة الفريقين. ولا مع فرانك ريبيري، يضعها في المرمى. أوه، الكرة في المرمى، هدف افتتاح النتيجة يأتي مبكرا. تقدم للأمام، قد نشاهد فرصة خطيرة. لو فرصة من جديد لكرة التعادل. راية مرفوعة والتسلل موجود هنا. لم نشاهد تفاعل مع الهجمة، ثبات في المكان وكأن الفريق يلعب لوحده. يجب اللعب بحيوية أكبر في الملعب. إيناسيو، كرة بحوزة ماركيزيو. ضاعت السيطرة من الفريق. تمريرة إلى هاري كين، بمروءة تقدم بالكرة. هجمة مستمرة مشاهدينا. أوه، وكرة في المرمى، وريال مدريد ينجح في زيادة الفارق إلى هدفين. هدف يوسع الفارق مشاهدينا. النتيجة الآن 2 مقابل لا شيء. الحلول أمامه في الهجوم. هاري كين، فلاهوفيتش، ماركيزيو. اعتراض الكرة في مكان حرج. توماس مولر، ولا مع فرانك ريبيري. كرة بتصل إلى فرانك ريبيري، فيها فرصة هدف. يفعلها مرة أخرى ويسجل ثنائية في رصيده في هذا اللقاء، ويفكر في المزيد. هدف بمجهود فردي حقيقة. توغل، تقدم، استغل المساحة، عدم انضباط المدافعين، توج جهوده في النهاية، وضع الكرة في الشباك. هدف رائع بمجهود غير عادي. تحول هنا في الاستحواذ. هاري كين، توماس مولر، فرصة والمساحة موجودة. تصدي لكنه لم يخرج الكرة. الحكم ينهي الشوط الأول، والفريقان إلى غرف الملابس لالتقاط الأنفاس ثم للعودة مرة أخرى. يستأنف اللعب هنا وضربة بداية الشوط الثاني. يوفنتوس يعاني هنا ومتأخر بفارق كبير في النتيجة. افتكاك رائع للكرة وإيقاف هذه المحاولة. الآن فرصة للتسجيل. أوه، ماذا يفعل الآن؟ أوه، الكرة في المرمى، الفارق يتسع ل4 أهداف. أي أداء هجومي خيالي في هذه الليلة. عمل ممتاز في قطع الكرة. كرة سهلة في متناول حارس المرمى. مرت ساعة من عمر المباراة، دخلنا في النصف ساعة الأخيرة. ريبيري وفرصة خطيرة هنا. يا الله، اكتمل الهاتريك. الله على الأسطورة، على الحسم، على الخطورة. فلاهوفيتش، جولي يتقدم نحو المرمى، بيعدي فيها، بمر، بيعدي. لا يمكن هذه الكرة، تصدي غير عادي من الحارس. ولا مع ديبول، كرة فيها خطورة. ركنية ننتظر تنفيذها. هذه كرة هدف. تصدي هنا لكن اللعب مستمر. فرصة كانت خطيرة لكن النهاية ما كانت مثالية، وبالتالي الكرة تذهب سهلة إلى حارس المرمى. في اللقطة الماضية سيكون متحسر ومحبط بعد ضياع هذه الفرصة. المباراة الآن في أوقات حرجة، 5 دقائق فقط على النهاية. توماس مولر إلى رونالدو أروخو. كرة تصل إلى ضربة ركنية. تبديل هنا في صفوف ريال مدريد. إبعاد للكرة والخطورة. تنطلق صافرة نهاية المباراة معلنة فوز ريال مدريد. أداء كبير من الفريق، سيطرة على الملعب، نتيجة تعبر عن الوضع بالتأكيد. انتصار مريح يجعل الفريق عنده ثقة كبيرة في قادم الأيام.